آی الله. ای، بو آدیمی دئدیم. عباسی تانیییرسان. نئیسه، من آلپای تبریزی، آلپای تبریزی، گل سئچنی فالان، آلپای تبریزی. هئچ گؤروم. هئچ گؤروم کی. بو نه کی باشینی؟ هئچ گؤروم. اونلار عباسا ایش وئریر، باخ. عباسا، گئدین گولوستان باغینا، عباسلا. عباس هاردا چالدیریر گؤرون، یانامیرسین. آنا، آمما جانی گئدیر، نؤکرم. سلام، سلام. عباس، اوخوما سن اوخودوسان. باغلادیم دا. آچیب. یوخ، آچما کی، من نئینیرم؟ من ده دئییم، مثلا، من ایندی هانسی رستورانداسان، هارداسان؟ یوخ، بابام، بئله. بیر آز اوره‌ییم غملی ایدی، کدرلی ایدی. غملی، کدرلی ایدی اوره‌ییم، قولاق آسیردیم. نه اولوب؟ نییه گرک غملی کدر اولا اوره‌یین؟ نه اولوب؟ تکلیکدن بیزارمیشام، نه جور ائله‌ییم آخی؟ نمنه؟ تکلیک چوخ زور گلیب بیله‌مه. بو کیم؟ سیکتیر ائششک. بونلارین دا نمنه‌سی سنین ننه باجی وار، هر زادی وار. قاپیدان گیرنی وار، چیخانی وار. هه، عباس. آنا. گله بیلمیرم کیمدیر بو. کسکش اؤتویوم، ائله دانیشیم. کامنتلره چوخ فیکیر وئرمه. یوخ، پیس یامان دئییل آخی. اؤزونون ننه باجیسی یوخدور. ننه باجی وار بونلارین کی. هر زادی وار بونلارین. اونون یوخ، خانواده‌سی. هامییا یامان دئدی، اونا گؤره سنین قاپیدان گیرنی وار منیم بو دوستلاریمین کی. او دا اونونکی ده آلدی پایینی دا. باخ، او بیر خانواده‌دیر. قاپی باغلایانی وار بونلارین کی، قاپی آچانی وار بونلارین کی. او دا سنین، اونو ایسته‌ییردی. هه، گئتدی، هادی. کؤپک اوغلو ناموس خرف. اونلار بی‌شرف، بی‌خانواده‌دیر، اونا گؤره. یا، اؤتور، اؤتور. حل ائله‌دیم. عباس عمی ایندی اؤزو ده ائشیتدی، گیردی یئره باخ. کامنت یازانمیر، ایندی باخیر. قاپیدان گیرنی وار بونلارین کی. آیری سؤز دئمیرم کی، دوستلار. سؤزدور، بیر دنه سؤز دئییرم عباس سنه. هه. ایندی ائولننمه‌دین؟ یو، او کی اوره‌ییم اونو ایستی، تاپانمیرام دا. عباس، باشیما دولانیم، من ابوالفضل، من سنین یئریم اولسایدیم، ایکی گونه ائولنردیم. بیلمیرم، سن نمنه آختاریرسان، نمنه دئییرسن. عباس، سنی باغلاییبلار. بیلمیرم کی، والله ائله او قدر اینانیرسان، نئچه نفر یاخیندا اولاسان، گؤرسدم گلیبلر، دایرکت وئریبلر، گلیبلر، شخصی دایرکت وئریبلر. ده دئییرلر کی. هه؟ دایرکت وئریبلر نئچه نفر، نئچه دنه خانیم. من گئتمه‌رم، ولی اونلار گلیبلر. آمما اوره‌ییمه یاتمیرلار دا، بیلمیرم کی، نه اولوب. نئجه بیر آدام آختاراسان؟ دیلخوش اولا، اوره‌یی پاک اولا. دوغرودان دا لاپ ابریمیش زاد اولمایا، الدن دوشموش اولمایا کی. ائله بیر زاد اولا، بو گونلر، مثلا، منه بیر داها ساعاتی سویوق دیدی، منه بیر یئتیشه بیله. یوخسا من نئینیرم؟ قوجا، لاپ قوجا اولا، گله بیر آز دا من اونا یئتیشم. والله، من نه دئییم، من نه دئییم، عباس عمی؟ الله. کی، من سنه نظر وئرمه‌دن یورولدوم. نظر وئرمه‌دن یورولدوم من سنه. یا اینستا دیغلاییب منیم الیمدن. نه دیغلاییب، آی قارداش، سنین دیغلاماییب، سنین عقلین آزالیب شاید. نئجه یعنی؟ آی، نییه؟ بلکه او قبلنکی آروادین بختی او باغلاییب. بیلمیرم آخی. بیر یئر تانیسام گئده‌رم، باخدیریرام، گؤروم نه خبر، بلکه اولوب دا. او بیریسین زورلا بوشادین، یا اؤزو بوشاندی؟ یو، من زورلا اؤتورموشم گئدیب. گئتمیردی. ائله اوندا باغلاییب دا، به، اوندا او باغلاییب ائله. زادی او باغلاییب، بختی او باغلاییب. سن یا دا گئت اوندان حلالیتلی قال. هه؟ عباس. باخ، دانیشاق بیله‌سی ایله. دوشمان دئییلیک کی آخی. آی باجیلار، خالازدان، عمه‌زدن، اگر مامانیزدان سوبایی اولسا، آلارسان دا عباس، هه؟ آی بو باجیلار، بابا، دئییم، کامنت قویان باجیلار. دئییم، اوره‌ییمه یاتان اولسا نییه آلمیرام آخی؟ چون ده من ایسته‌میرم، منیم نه قدر عؤمروم قالیر. ائله‌سین بیر داها آلام، گینه گله، گینه آیریلاق. یا نمنه، اولمور کی، او زندگانلیق اولماز کی. دئییم، ائله بیر دنه اولار کی، 5-10 ایل عؤمروم نه قدر قالیر، ائله باهم یاشایاق. بیر دنه اوخو، گونن باشلایاق، برنامه‌میزی باشلایاق. بیر دنه اوخو. قوی او نیسگیللی داغلار اوجانی دئییم دا. او قشنگ. اوخو. داغلار اوجا، منیم گونوم قارادیر، جعفر قارداش. سؤزوم چوخدور، اینان قلبیم یارادیر. دئسم اگر من دردیمی داغلارا، داغلار آغلار، من آغلارام، دورنالار. خبرین او یارا، گلسین اوجا داغلارا. دئیین من قوشولموشام بو عاشیق دورنالارا. گلیب گؤرسه یوخام، سؤزلریمی یازمیشام داغا. اوره‌ییم یانا-یانا. والله طاقتیم قورتاریب، تک قالماقدان گلمیشم جانا. آی جعفر. جانام آلا. هه، سوغو یازیر ننه آبی. آی قارداش، هر زاد عباس حقی، منیم ننه‌م جاوان اولسایدی وئرردیم. هه، بونون نه معناسیدیر؟ منیم ننه‌م جاوان نه؟ منیم ننه‌م اؤزو گؤروب دا، عباس قارداش گؤروب، قوجادیر. او منیم ننه‌مدیر. او بونا ایش وئرمه‌سین. منیم ننه‌مین 90 سنی واردی. بو 40 سنینده آختاریر، 35، 36 سنینده یا یوخ. یوخ دا، لاپ دا او جورون یوخ. 45، 50. یوخ. دوستلار، 45، 50 سنینده آختاریر. بو، من هاردان ننه‌می وئریم بونا؟ بیلدین؟ بیر خانیم یازیب، من او بدی. باز او جور اولماز کی، واقعاً اگر ایسته‌ییرسن بونونلا ازدواج ائله‌یه‌سن، گل اوسته. بودور، عباس یازیب، من او بدی. آدی نمنه‌دیر؟ ز، جمیله‌دیر. ره. ز. بیلمیرم کی، پین ائله‌دی، پین ائله‌میسن، هه. راضیه. راضیه. راضیه خانیم، ووردوم، باخ، گل اوسته گؤرم. عباس، سسین گئدیر ها هردن. راضیه خانیم. شئیدیر، عباس. جانا. اوزون شئی، خاموش روشن ائله، هه. من ده لایوی باغلاییرام، دوباره آچام. یاخشی، درخواستلار گلمیر. یاخشی، یاخشی، چشم. اوزون بیر شئی روشن، خاموش ائله. ده آیریدان آچیم، باغلاییم، راضی گلمه‌دی. درخواست گلمیر ها، یعنی. خانیم فاتحه آیریداندیر.